گل زمین بانور گپ گپیں آئے چی تماشائی، ماں مسافر ہوں سربت اگرائے چی تماشائی، سر مڑاہانی ہم سفر پلیں چونیا رکھتا، کسی پا چلو کسی پا نائی چی تماشائی، نیتئی آہوگیں کہ ہی بانی تلسیں دابے، سنبیت نیکے چاردہ مائی چی تماشائی، دشتوتی بیٹالیں کہی رانی کوکوانالیت، شانتلاں نیست پا نندگا شائی چی تماشائی، سر علاؤشیں انگتا برجا ہوں نبی تگ میں، قطرہاں دردے تنگ دریائی چی تماشائی، ماتئی کشکاں واہگے ہمکین بیتگیں رائی، ساہگیں درواب نیست ہمرائی چی تماشائی، شب ہما استالیں زہیرانی مہ پراں تالان، پمنا صحبے نیست بیگائی چی تماشائی، شاعریں عارف جاوراں عہد شرط را گتہ، زندگی ہر روز ای تماشائی چی تماشائی، ماں مسافر ہوں سربت اگرائے چی تماشائی۔